बहादरान او توریالی د پیغمبر صحابہ دی پہر میدان د قربان پہر میدان د قربان اول نمبر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی تاسو بټول شوق او محبت باندې ما سره دا کړي وای په هر میدان د قربانه اول نمبر صحابہ دی اول نمبر سوق د صحابه غلامان دیږي وای اول نمبر دا یو لا سجد کې اول نمبر په هر میدان د قربانه اول نمبر صحابہ دی پہر میدان د قربان اول نمبر صحابہ دی پہر میدان د قربان اول نمبر صحابہ دی خلیفہ اول صدیق اکبر دے د مصطفیٰ خلیفہ اول صدیق اکبر دے د مصطفیٰ دیار غار سرم لاتر دیار غار سرم لاتر پہر ڈگر صحابہ دی پہر میدان د قربان اول نمبر صحابہ دے پہر میدان د قربان اول نمبر درسی لگی دا دین مقترا رسیدنی دا صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین پا واسطہ باندے نے کم از کم اغیر دمرا قربانی ورکڑے دا نمونگا بمدیزے کی لگا ہوندے قربانی ورکو اور شان صحابہ باندے ملا کڑے ہوئے اول نمبر پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے خلیفہ عدل فاروق اعظم میر دا قافلے خلیفہ عدل فاروق اعظم میر دا قافلے دویم نمبر فدایا حضرت عمر صحابہ دی پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے حغا کانے سخا کانے حیات جامع قرآن سبحان اللہ حغا کانے سخا کانے حیات جامع قرآن درم نمبر دا حضرت عثمان خبر صحابہ دی پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے چسوک دے فاتح خیبر ملقب دے اسد اللہ چسوک دے فاتح خیبر ملقب دے اسد اللہ علی المرتضی حیدر علی المرتضی حیدر سرا لخکر صحابہ دی پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے پہر میدان دا قربان اول نمبر صحابہ دے او دے کلام کے ڈیرہ خوندورہ کڑے دے کی بستاسو تو سبحان اللہ دا داد پد لگی زمان سمرہ حوصلہ زی کوئے دا پیغمبر پا اشارہ پا میدان مال سر شندی دا پیغمبر پا اشارہ پا میدان مال سر شندی
पैगंबर प इशारा प मैदान मालू सर शिल्दे न पा मालून न पार न पा मालून न पार औन पसर सहाबा दी पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा ने पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा ने गनी मौलाद द्वी रजा सहाबा टोल दरब रजा गनी मौलाद द्वी रजा सहाबा ठोल दरब रजा पदू जहान के सर बाला पदू जहान के सर बाला औ बख्तवर सहाबा दी पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा दे पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा दे सिराजुल हक सिराजा कुल सहाबस्तु रिदा असमाना सिराजुल हक सिराजा कुल सहाबस्तु रिदा असमान दलवी दरबार रिसालत दलवी दरबार रिसालत नमो नौवर सहाबा दी पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा ने पहर मैदान द कुर्बाने अवल नंबर सहाबा दे।